ہما ٹیچرانی، ہما ہیڈانی اور ہما گیسٹانی کہ ادا موجود آں، نہ صرف ادا موجود بیتگاں بلکہ آگہ ادا نہ بیتگاں۔ مرچی برکت حسین کھوسہ صاحب بیتا، آ کہ یک سکیں کلوز سنگتیانی توکا یک سنگتے۔ آ بھی ہمے مرچی پروگرام ءَ اٹینڈ کنگا ادا اتکا، شمے حوصلہ افزائی ءِ واسطہ اتکا۔ اور ڈی I جی مکران، شما اوپننگ ءَ بھی دیستگا، آ اتکا وتی گونڈوانی حوصلہ افزائی ءِ واسطہ، آئی ءِ دل بڈی ءِ واسطہ، آئی ءِ بھی باز من شکریہ ادا کناں۔ اور آئی ءِ علاوہ ڈی جی صاحب کہ وت میزبان بیتا، ما گوشتا پرواہ نہیں، گونڈو بیتی وتی چکا، ما بھی شمئے وتیگیں، ما میزبانی توکا انشاءاللہ ہچ کسر یل نہ دیں۔ اگر شکایتی بی گڑا رندا مارا بکشا، انشاءاللہ شکایت نہ بی ڈی جی صاحب ترا۔ اور ایشی علاوہ درسنا چی گیشتر ما شکریہ ادا کناں چیئرمین جی پی اے پسند خان بلیدی صاحب، آئی ادا موجود نہیں۔ آ چونیا شما زانے آئی ٹائم چون، مطلب ہرچ آفیسر ٹائم سک شارٹ بی، بلے آئی ءَ پیری کہ ادا اتکگا پروگرام اٹینڈ کتگا ایز اے چیف گیسٹ، آ زی پدا کسے حال نہ داتا، ادا اتکا درسیں اسٹالانی چکا ترتا وت وتی حسابا حوصلہ افزائی کتگے۔ ما آئی ءِ شکریہ ادا کناں۔ او پاک فوج ءِ بریگیڈیئر ءَ آئی ءَ ادا اتکا استے حصہ زرتا، گونڈوانی گما، گونڈوانی حوصلہ افزائی کتگے اور اے کشا کہ جمپنگ ءَ گندگے، اے ہمائی ءِ آرتگین ءَ آئی ءَ وتی نیمہ داتا کہ ادا گونڈوانی واسطہ ادا لیب بہ بی۔ اور بقایا کہ استا آ جی ڈی اے وتی پارک ایں، چونکہ اے پروگرام ہرچ سال ءَ ایشی ءَ ما کنیں، اے پروگرام ءِ حوالہ ءَ ایجوکیشن ءِ ہما کہ مئے گوادر ءِ ایجوکیشن استیں، آئی ءِ تہا مئے چاہے پرائمری اسکول بہ باں یا کہ یونیورسٹی بہ بی، اے درست ہوراں۔ اور مئے مستریں کامیابی ہمیش ایں کہ جنیں آدمانی ادا حصہ گیشتر بیتا، کسانیں گونڈوانی اسٹوڈنٹانی ادا پارٹیسپیٹ گیشتر بیتا۔ ما چونائی ٹائمنگ ایر کتا کہ 9 ءَ چی 11 بجہ تک کہ فیمیل ٹائم ہے اور 11 بجہ چی 2 بجہ بوائز ٹائم ہے۔ بلے فیمیل ءَ زی بھی مارا موقع نہ داتا کہ بوائز بیائیں دا بہتر، ہمینچو فیمیل اتکا۔ انشاءاللہ تعالی آ روچ دیر نہیں کہ گوادر ہرچ لوگا اسٹوڈنٹ با درست تعلیمی یافتہ با، ہر چکے تعلیمی یافتہ بی۔ ادا اے پروگرام ءِ مقصد زی صحافی حضرات مارا جست کتگا، ایشانی بھی من باز شکریہ ادا کناں کہ کوریج دیگا۔ شما گندگا کہ گوادر ءِ مختلف گروپانی تہا یا کہ نیشنل میڈیا بھی آئین تہا گوادر ءِ گال ءِ ذکر بیگا ایں، اور آ ہمیں صحافیانی وجہ چی، ہمیں پریس کلب ءِ وجہ چی، اور ایشانی علاوہ باقی سوشل ایکٹیوسٹ استا آیانی وجہ چی اے پروگرام پورا دنیا ایشا چارگا ایں۔ ایشی علاوہ منا زی سئے چار رندا سوال جست بیتا کہ تئی مقصد چی بیتا ایجوکیشن گالہ انعقاد کنگا اور ایشی مقصد چی ہے؟ تو مارا مقصد ءَ گوشت کنے۔ آ مقصد منی ہمیش ایں کہ مئے کرا ٹیلنٹ استیں، ٹیلنٹ پیش دارگ ءِ واسطہ من اے پروگرام کتا۔ اور ہما مردماں من گوشگ لوٹگایاں کہ شما اے گوادر دیستا، اے گوادر تہا ہزارانی تعداد زی ادا اسٹوڈنٹ ہمدا موجود بیتگا، یک کسانیں مسئلہ نہ بیتا۔ نہ ادا سیکیورٹی تھریٹ بیتا، نہ ادا دگہ سیکیورٹی ایشو بیتگا۔ مئے ہما کہ ڈی I جی صاحب نیما چی کہ پولیس ادا بیتا، آ پولیس وتی ڈیوٹی دیگا، دگہ یک مردمے ادا گیشی نہ اتکا۔ بلے شکر الحمدللہ، اے مئے امن پیغام ایں کہ گوادر والا امن پسند ایں او امن لوٹا۔ اے پروگرام مقصد ہمیش ایں۔